رکھو اسا خبر بدی سے تا کہ پتو اکثر کرے مکانن میں حضرات دیوبندی ایک شیعن جا مکان ان جا جھنڈو لگلا نہ ودا تو نہ شرک کو نہ ونجو مشہور گال ہے ان الیکشن جے دور میں ایک وڈے مولانا سے شیعن دعوت نے تے ایندے جو کو جھنڈو سا جا ان جے ہٹھو ونو پوندی تے حاضر تن ہٹھو ویہندے پو جی اساں سلام کیوں تی سلام کیجا تے حاضر تن ہٹھو ویہاروس ونن تو سلام یا علی مدد تے ہن بھی پنجے سر کے نوائے کیو یا علی ارے کل انہیں کے گاری تھو دے اج ان سا گردی تو یا علی مدد چاہے تو انہی جڑو کو منافق بھی آئے ہی اساں علی جی محبت علی شاہ مردہ ہے شیر یزدہ ہے قوت پروردگار اساں کے نفرت نہ ہے اج بھی نفرت آ تو سبحان بھی اج بھی پیار آ تو سبحان بھی پیار آ اساں کے علی اساں پیار آ علی اساں پیار آ علی کے لا نبی فرما جن جو ما مولا علی بنی جو مولا ہے جن جو ما مولا علی بنی جو مولا جیکے مولا جو لقب نبی علیہ السلام دے شان ہے ہی تو منافق دی نشانی کدے تن علم کے گاری دیندا ا دنیا علم جے ہٹھو وہی ہاں سلام اندر نہ یا علی جے کدی ہے بیان گاندو تے کدی بنا گاندو اج اساں دی زبان میں علی جو نالو آ سبحان اللہ اساں دی زبان میں علی جو نالو ہوندو علی کا معمولی ہستی نہ ہے انه منی وانا منه ان اشارو انگلی جو نبی پاک کرے علی دے فرمائے تو انه منی ہی علی ہاں انه منی ما محمد منجو ہے وانا منه ما محمد ان علی من سچائی چھپ نہیں سکتی کبھی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی بناوٹ کے پھولوں سے ہاں خوشبو آ نہیں سکتی کبھی بناوٹ کے پھولوں سے نفاق نفاق کا اللہ پاک ظاہر کر دیکھا رہے ہو الحمدللہ علی خان کیر نفرت کندو مجھے ایمان میں شکوہ جن جو نکاح اللہ جے حکم ساں جو خدا وہی موکلو پیارے محبوب دے تے ماں جا محبوب پانچ نیانی فاطمہ علی کے نکاح میں دے اما فاطمہ دو نکاح اللہ جے حکم موجب تھیا انی جو گھوٹ حیدر قرار آ وہ جے کرے حیدر قرار آ تے شان وچو اعلی بالا ہت کھڑی چاو شان بھی آلہ ہے بارا ہے یہ دعا ہے رب علی جی سیرت تے ہلائے جن چیزن کے علی حرام کہو اسا مسلمان انہی کے حرام کرے سمجھو جن چیزن کے علی حلال کرے مزے سان پان بھی کھا دو اے بینے بھی کھا دو اسا انہوں کے حلال سمجھو ایری طرح بی بی گالی وائن دکھ سائیں اکھوتے پاچے ایدی تا پانچی امت پیاری آئے جو امت جو کوب دکھو مو جو دل بر صحیح نہ تو ایرے دل بر سان واسطہ رکھوں نبی اللہ نہ ہے ماذا اللہ اللہ جو بندو آ اللہ جی مخلوق آ نبی سے بشر آ پا
پر بے مثل بشرا جاؤ ہتھ کھنے جو بے مثل بشرا سید البشرا نبی جے روبو بشر آئے ہی ذرا توجہ معراج جی رات آ جبریل علیہ السلام رفاقت میں آ سرکار مدینہ براق کے سارا اللہ اللہ دنے زمین خامت پرواز کیا براق ستن آسمان کے متھے ویا لوہ قلم کرسی اللہ اللہ تیرے سدرت المنتہا تے براق پہتیا سائیں جن انہی وقت براقتوں لتھل ہیں جبریل بھی مونجو سائیں انہی جائے تا قدم کے اگتے کرے تھو تا جبریل پانچے قدم کا پویتے کرے سائیں نہار فرماتا جبریل یا آخی مکہ میں گڑو مدینہ میں گڑو زمین آسمان جے وچتے گڑو موسیٰ علیہ السلام جی قبرتے گڑو اللہ اللہ پہرے آسمان دے گڑو لوہ قلم دے گڑو کرسی دے گڑو اج ہن مقام تے تو چھوتھو پہتے پہ رکھے کرے عرض کے یا سیدی جے ہکرو قدم ما جبریل پہنجے اب تے کھنا تا مجھا سب پر سڑی ویندا یہ کرے نبی علیہ السلام کے بشر سمجھے ہاں سائیں ماں نوری ملائک وہاں ملائک ان کے خدا نور ماں پیدا کے وہاں تو تا آمنہ جو جائے وہاں عبداللہ تنجو بابو آئے ابو طالب تنجو چاچو آئے مجھا سائیں تو کیوں بچی سکنے پہتے موٹ پر جے کریں پانچ لو سمجھے ہاں تمام بھی نوری ملائکہ ہے بھی نوری محبوبہ ہے تیرے مائیں جلا تھو تو ہے کیوں بچے دو پر جاتے ہیں تو ماں جو شان آئے واقعی میں جبریل ہاں پیغام پہچائیں درہ پر یہ ذات کا اچھی